جو وارن اوتار ڌاري، وارهه اوتار ڌاري، پرٿويء کي پاتال مان کڻي اچي. ميتري ڪرشن چوڻ لڳو ته وندر! جڏهن سربرهمن پرٿوي پيدا ٿيڻ واسطي چيو، تڏهن برهما آد پرش پرميشور جو ڌيان ڪري وينتي ڪئي ته هي دين ديالو! توهان جي ڪرپا کان سواء هن جيو جو ڪو به ڪم پورو ٿي نٿو سگهي. مان توهان جي آگيا موجب جيون کي پيدا پيو ڪريان، پر پاڻيء تي ڪهڙيء طرح رهي سگهندا؟ جي جيو هاڻي تائين پيدا ٿيا آهن، سي پڻ سڀ اڃا ڪونه ٻڏندي ويٺا آهن. هاڻي جيئن آگيا ڏيو، هاڻي جيئن آگيا ڏيو تيئن مان ڪريان. نارائڻ هيء ڳالهه ٻڌي برهما کي ڌيان ۾ درشن ڏيئي چيو ته تون انهيء ڳالهه جو ڪو سوچ نه ڪر. مان هاڻي اوتار ڌاري سڀني جيون جي رهڻ لاء پرٿوي آڻيان ٿو. ائين چئي پرماتما انتر ڌيان ٿي ويو ته ويچار ڪيائين ته پرٿويء کي هرناڪش دئيت پاتال ۾ کڻي ويو آهي، اتان ضرور آڻڻ گهرجي. تڏهن پرميشور جي اڇا سان برهما کي نڪ مان برهما کي نڪ مان ڇڪ آئي ته سڄي پاسي واريء ناس مان سڄي پاسي واريء ناس مان هڪڙو سوئر جنهن کي واراهه چون ٿا، تمام ننڍو، مڇر جيڏو کيت، ۽ گهري ساهپ ۾ هاٿيء جيڏو وڌي شينهن وانگر گرجڻ لڳو. تڏهن برهما ڊڄي چوڻ لڳو ته هي وري ڪهڙو جيو آهي جو اهڙو جلد وڌي ويو. وري پنهنجي گيان درشٽيء سان جهاتائين ته منهنجي وينتي ٻڌي ويڪنٺناٿ اهو روپ ڌاري پرٿوي آڻڻ جي تجويز ڪرڻ آيو آهي. نه ته ٻئي کي ڪهڙي سامرٿي آهي جو گهري ساهپ ۾ ايترو وڌي وڃي. اها ڳالهه ويچاري برهما وارهه کي چيو ته هي مهاراج! توهان وارهه روپ ايشور ٿي پنهنجو وچن پورو ڪيو. ايترو ٻڌي وارهه پل کان هيٺ پاڻيء ۾ ٽپي پيو. ڪنول جي گل تي هيو نه؟ پول کان هيٺ پاڻيء ۾ ٽپي پيو ۽ پاتال ۾ هليو ويو. جڏهن هرناڪش دئيت کي اتي نه ڏٺو، تڏهن پرٿويء کي جا 52 ڪروڙ جوجن ڊگهي ۽ ويڪري هئي، پنهنجن ڏندن تي ائين کنيو جيئن هاٿي پنهنجن ڏندن سان ڪنول جو گل کڻي وڃي. وارا ڀڳوان پرٿويء کي کڻي آيو ته واٽ تي هرناڪش دئيت گڏيس جو وڏو زبردست هو، تنهن سان لڙائي ڪري ان کي ماري پرٿوي پاڻيء کان مٿي آندي. برهما پرٿوي ڏسندي ئي ڏاڍو خوش ٿيو ۽ ٻار روپ کي چوڻ لڳو ته جيئن ديا ڪري پرٿوي آندي اٿو، تيئن پرٿويء کي پاڻيء تي بيهاري مضبوط ڪري ڏيو ته سڀئي جيو خوشيء سان رهي پاٺ پوڄا ڪن. تڏهن وارا پرٿويء کي پاڻيء تي رکيو ته هڪدم اسٿر ٿي ويئي، جنهن تي وششٽ ۽ ٻيا جيڪي جنهن تي وششٽ ۽ ٻيا جيڪي جيو برهما ۽ سيمومن ۽ ستروپا پيدا ڪيا هئا، سي سڀ رهي نارائڻ جي استتي ڪري يگيا ۽ هوم ڪرڻ لڳا. بول ستي نارائڻ ڀڳوان ڪي جئي. هاڻي به ڏسو ڪاٿي جڳهه ٺهندي آهي نه ته پهريون پاڻيء سان ماپ وٺندا آهن نه ته ته جيڪو پيلر جو حساب هو نه بيهندو آهي. پاڻي تي بيٺل آهي نه پرٿوي ته اهو ميجرمينٽ نارائڻ ڀڳوان ان ٽائيم مڪمل ڪري ڇڏيو هو. تنهن ڪري هاڻي به پاڻيء سان ئي وٺندا ته اهو برابر بيهندو. دير سان نه بيهندو. اڃا سنو، ميتري ششر وندر کي هيء ڳالهه ٻڌائڻ ته جئه وجئه ويڪنٺ جي دوارپالن جو جتيء جي پيٽ ۾ اچي گرڀ واس ورتو. سوتي چيو ته راجا، ايتري ڪٿا ٻڌي وندر ميتري ششر کي چيو ته نارائڻ جو هرناڪش ۽ هرڻ ڪشيپ دئيت جي مارڻ واسطي پاڻ اوتار ورتو هو، سو ديوتا انهن کي ماري نٿي سگهيا ڇا؟ اهو. سکديو مهاراج ٻڌائي ٿو پيو راجا پريشت کي ته ميتري ششر هن کان ميتري ششر کان هن پڇيو سائين پاڻيء جو ٻار ڪير وندر. سکديو چيو ته راجا ايتري ڪٿا ٻڌي وندر ميتري ششر کي چيو ته نارائڻ جو هرناڪش ۽ هرڻڪشپ دئيت جي مارڻ واسطي پاڻ اوتار ورتو هو سو ديوتائن کي ماري نٿي سگهيا ڇا؟ ميتريء جواب ڏنو ته وندر، هرناڪش ۽ هرڻڪشپ ٻنهين جو پورڀلو جنم ۽ جئه وجئه ويڪنٺ جي درٻارن جو آهي، تنهنڪري نارائڻ کان سواء ٻيو ڪو به انهن کي ماري نٿي سگهيو. تن جي ڪٿا هن ريت آهي ته برهما جي پٽ ڪشيپ کي ٻه استريون هيون، هڪ جو نالو دتي، ٻيء جو نالي ادتي. ديوتائن ادتي جا پٽ ۽ دئيت دتي جا پٽ آهن، جن ڏينهن ۾ ديوتائن اندر لوڪ جو راڄ. ڇٽڻ ڪري ڪشيپ پنهنجي پتيء جي شيوا ڪرڻ شروع ڪئي، انهيء لاء ته هو خوش ٿي اهڙو بهادر پٽ مون کي ڏي، جو ديوتائن کان راڄ پڇي پاڻ اندر آسڻ تي ويهي. هڪڙي ڏينهن دتي پنهنجي پتيء کي خوش ڏسي چيو ته منهنجي مرضي آهي ته منهنجا پٽ اهڙا بهادر پيدا ٿين جو ادتيء جي پٽ کي لڙائيء ۾ جيتي اندر آسڻ کسين. ڪشيپ کي اها ڳالهه نٿي وڻي، پر پنهنجي استريء دتيء جي شيوا ڪرڻ ڪري هن تي ڏاڍو پرسن هو، تنهن ڪري خوش ٿي هن کي چيائين، جيڪي تون گهرين ٿي، سو ٿيندو. اها ڳالهه ٻڌي دتي ڏاڍي خوش ٿي، استري ڌرم کان شڌ ٿي، شام ويلي پنهنجي پتيء ڪشيپ وٽ وڃي هن کي چوڻ لڳي ته هن وقت مان ڪام جي وش ٿي آهيان ۽ منهنجي پاڄ جا پٽ راڄ سنگهاسن جا سک ماڻين ٿا، اهو دک مون کان سٺو نٿو وڃي، تنهن ڪري توهين ديا ڪري منهنجو دک دور ڪريو. اها ڳالهه ٻڌي ڪشيپ مني ماريچ جي پٽ، ماريچ جي پٽ ڪشيپ، مني ماريچ جي پٽ چيو ته اي دت، هن وقت ائين ڪرڻ ڏاڍو برو ڪم آهي، ڇو ته شام کان چئن گهڙين رات گذرڻ تائين ۽ چئن گهڙين رات رهڻ کان صبح تائين پرميشور جي نالي وٺڻ کان سواء ٻيو ڪوئي ڪم ڪرڻ نه کپي. بول شري نارائڻ ڀڳوان ڪي جي. ڇو ته انهن ٻنهين وقتن تي شري مهاديو ۽ پاروتي بيل تي سوار ٿي سڀني جاين تي ويندا آهن، تنهن ڪري تون چار گهڙيون ٻيون به ڌيرج رک ته پرميشور جي ڀڄن ۽ سمرن جو ويلو گذري وڃي. پر ان وقت دتيء جي ڪام انڌ ۾ اهڙي متوالي ٿي رهي هئي جو پنهنجي پتيء جي سمائڻ جو ڪجهه به خيال نه ڪري، ڌرم ۽ جاء کي لڙائي لتاڙي، پتيء کي سخت لاچار ڪري پنهنجي ڪامنا پورڻ ڪئي. تڏهن ڪشيپ رنج ٿي چيو ته اي دت، هن وقت جو تو هي اڌرم ڪيو آهي، انهيء پاپ ڪرڻ ڪري توکي ٻه پٽ براهمڻن ۽ رشيشن کي دک ڏيندڙ اهڙا زبردست پيدا ٿيندا جو ڪو به ديوتا يا دئيت انهن سان مقابلو ڪري انهن کي جيتي نه سگهندو ۽ پاڻ نارائڻ سرگڻ اوتار ڌاري انهن کي ماريندو. جت هيء ڳالهه ٻڌي ڏاڍي اداس ٿي پنهنجي پتيء کي هٿ جوڙي چوڻ لڳي ته مهاراج! منهنجي اها مرضي هئي ته منهنجا پٽ ديوتائن کي جيتي اندر پوري جو راڄ ڪري سک ڏسن. منهنجي ائين مرضي نه هئي ته منهنجا پٽ اڌرمي ٿي براهمڻن ۽ ٻين جيون کي دک ڏين. اهڙا پاپي پٽ ڪاڏي ڪبا، جن مان هوند نه شڪر. اهڙا ورلاپ ٿيا ٻڌي ڪشيپ چيو ته اي پياري، اهو سڀ ڪمهلي سنجوڳ ڪرڻ جو ڦل آهي. اهو سڀ ڪمهلي سنجوڳ ڪرڻ جو ڦل آهي، پر جنهن حالت ۾ تون پنهنجي ڪئي تي پڇتائين ٿي، انهيء ڪري هڪڙو پٽ توکي هڪڙو پٽ توکي پرم پوٽو، پوٽو، توکي هڪڙو پوٽو ٿو لکي پيو. پوٽو. پوٽو ته هاڻي هن پوٽو پيدا ٿيندو نه پوٽو. اهو سڀ ڪمهلي سنجوڳ ڪرڻ جو ڦل آهي، پر جنهن حالت ۾ تون پنهنجي ڪئي تي پڇتائين ٿي، انهيء ڪري هڪڙو پٽ ٿو لکي ٿي توکي پرم ڀڳت ۽ گياني پيدا ٿيندو. پوٽو هجڻ گهرجي، جنهن جي نالي وٺڻ سان سنساري ماڻهو ڀؤ ساگر تري ويندا ۽ نارائڻ ۽ نارد اندر سڀا ۾ هن جي استتي ڪندو ۽ پاڻ پرميشور اوتار وٺي هن جي رکيا ڪندو. جت پنهنجي پتيء جي مک مان اهڙا شڀ وچن ٻڌي گهڻو خوش ٿي. بول شري نارائڻ ڀڳوان ڪي جي.